سنڌي آکاڻيون ٻڌڻ جي لاء اسان جي چينل مشتاق پرديسيء کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪان کي دٻائيندا ته جئين نيون ڪهاڻيون اسان اپلوڊ ڪيون ته توهان وٽ نوٽيفڪيشن پهچي وڃي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو. دوستو اڄ وري اسان هڪ نئين قصي سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون. هلون ٿا قصي جي طرف. ڳالهه ٿا ڪن ته ڪنهن بادشاهه کي ست پٽ هيا اولاد ۾. بادشاهه هيو، بادشاهه کي اولاد ۾ ست پٽ هيا. پوء بادشاهه جي انهن ستن پٽن مان جيڪو ننڍو پٽ هيو، بادشاهه مڙئي انهي سان گهڻو پيار ڪندو هو. سبب اهو هيو جو اهو سڀني ڀائرن ۾ عقل وارو سياڻو سڀني ڀائرن ۾ هيو. عقلمند سڏيندا آهيون نه کي عقلمند آ. ۽ هوڏانهن وري ڀائرن جي به پاڻ ۾ ڏاڍي محبت هوندي هئي، سڪ هوندي هئي، ڀائر گهٽ دوستن وانگر. هڪڙي ڏينهن بادشاهه جا اهي ست ئي پٽ شڪار ڪرڻ لاء سهي سنڀري تيار ٿيا. ارادو ڪيائون نڪرڻ مهل ته ٻه چار ڏينهن لاڳيتو شڪار ڪنداسين، پوء گهر موٽنداسين. هونء روز شڪار ڪري ٿا موٽون، اڄ ڪو پري ٿا هلون شڪار تي، ٻه ٽي ڏينهن لاڳيتو شڪار ڪري پوء موٽنداسين. اها سوچ ڪري ۽ هليا. هلندي هلندي پنهنجي ملڪ جي حد کان ٻاهر نڪري ويا. ڇو جو هن ارادو اهو ڪيو ته ڪو ٻه ٽن ڏينهن جو ٽوئر ٿا هڻون. سڄو ڏينهن شڪار ڪرڻ کان پوء شڪار ڪين سڄو ڏينهن ٿڪجي پيا. هنن چيو ته ڪا وسونء ڳوليون. ڪٿي ساهي پٽيون ڪو آرام ڪيون ڪا وسونء ڳوليون. ڳوليندي ڳوليندي پري کان هنن کي هڪڙو وڏو محل ڏسڻ ۾ آيو. شاهي محل ڏسڻ ۾ آيو. ويجهو آيا. محل جي ويجهو جيڏي مهل آيا ڏسن ته وڏو هڪڙو باغ آ، شاهي باغ آ محل جي چوڌاري. ان جي پاسي ۾ اهو محل آ. چوڌاري وڏو محل آ، اهو باغ. آيا جڏهن ان محل ۾، عاليشان باغ هجي، باغ گهمندا گهمندا آيا محل ۾. محل ۾ آيا، محل به هڪڙو شاهي محل هجي، بادشاهي محل جيئن ٿيندا آهن، ائين محل هجي. ڏسن پيا محل، محل ۾ ننڍا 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 ڪمرا هجن. انهن سان گڏ ست وڏا ڪمرا ها. ست وڏا ڪمرا. ننڍا ننڍا ڪمرا، انهن سان گڏ ست وڏا ڪمرا. گهمندا گهمندا جيڏي مهل انهن ستن وڏن ڪمرن جي قطار ۾ آيا ته انهن ستن ئي ڪمرن جي دروازن تي ست نوجوان شهزاديون هار سينگار ڪيون بيٺيون. ست نوجوان شهزاديون هار سينگار ڪيون بيٺيون. هي جڏهن انهن جي ويجهو پهتا ته انهن مان جيڪا وڏي هئي، انهي وڏيء چيو ته ادي اسان جا مڙس اچي ويا. ادي اسان جا مڙس اچي ويا. هي ٿورو پريشان ٿيا. پوء انهن مان هڪڙي جيڪا هئي، اها وڌي اچي هن ڇا ڪيو جو هڪڙي هڪڙي شهزادي کان گهوڙو ورتائين. اهي لٿل ها گهوڙن تان، انهن کان گهوڙن جون واڳون ورتائين. هي حيران ٿي ويا، پر دل جهلي نيٺ بيٺا. هنن کان وري حال احوال پڇن پيا ته هن برپٽ ۾، بيابان ۾، هي ڇا آهي؟ جادو آ، طلسم آ، ڇا آهي؟ توهان هتي ڪيئن؟ هنن ٻڌاين ته اسان هن ملڪ جون شهزاديون آهيون. اسان جو پيء مري ويو آ. بادشاهه هيو، اهو مري ويو آ. پر پوء اسان کي پنهنجي پيء مرڻ مهل چئي ويو هو ته توهان جا مڙس جيڪي آهن، توهان اتي ئي رهجو. اسان انهيء جي ڪري هن جهنگ ۾ رهون ٿيون، ميلو مچايون ويٺيون آهيون. اسان کي پنهنجو پيء مرڻ مهل چئي ويو هو ته توهان جا مڙس توهان جي ڳولا ۾ هتي ايندا. سو اسان انهيء جي ڪري هتي رهنديون آهيون. اڄ توهان آيا هو، اسان کي پنهنجي پيء واري ڳالهه ياد آئي آ ته اسان کي پنهنجي پيء چيو هو ته توهان جا مڙس توهان کي ڳولڻ ڳولي ۽ هتي پهچندا، سو توهان اڄ آيا هو. هاڻي اسان توهان جون زالون آهيون، توهان اسان جا مڙس آهيو. پوء ته هنن کان زالن جي شوق ۾ پنهنجو ملڪ، مائٽ، شڪار، هر شيء وسري وئي. ست ئي ڀائر اتي ديرو ڄمائي ويهي رهيا. ست ئي ڀائر. ساڳي بادشاهي زندگي پئي گذرين. صبح جو شڪار تي ويندا، وري شام جو موٽي ايندا. صبح جو وڃن شڪار تي، شام جو موٽي اچن. جيڪو هنن ۾ ننڍو ڀاء هيو، عقل وارو، عقلمند جيڪو هيو، اهو ڇا ڪندو هو جو صبح جو سوير اٿي پنهنجي ڀائرن جا گهوڙا سنجيندو هو، تيار ڪندو هو گهوڙا. تنهن ڪري هو جيڪي ٻيون شهزاديون هونديون هيون، اهي سمجهنديون هيون ته ڪو هي هنن جو نوڪر آ، جو هي سڀني کان اول اٿي هنن جا گهوڙا ٻوڙا تيار ٿو ڪري، هنن کي تيار ٿو ڪري. پوء هو ان جي ڪري هن جي جيڪا زال هئي، ننڍي ڀيڻ جيڪا هئي، انهي کي چيڙائينديون هيون ته اسان جا مڙس شهزادا آهن، تنهنجو مڙس جيڪو آ سو هنن جو نوڪر آ. ننڍي جيڪا ڀيڻ هئي، اها به وري هن سڀني ڀينرن ۾ سڀني کان وڌيڪ سياڻي هئي. اها انهي ڳالهه تي خيال نه ڪندي. ڏسندي ته هنن جي پاڻ ۾ محبت، سڪ حد درجي جي آهي، هي ڪيئن ٿيون چون ته هي نوڪر آ. پر هو جو هن کي ٽوڪينديون ته نيٺ هن هڪڙي ڏينهن هن پنهنجي مڙس کان پڇيو ته ڏي خبر مون کي تنهنجي نالي پنهنجون ڀينر ٿيون چون ته هي نوڪر اٿن، برابر تون نوڪر هين ڇا؟ مڙس چيس ته هاڻي مان توکي ڳالهه ڪندس، تون منهنجي ڳالهه تي اعتبار ڪانه ڪندين، هاڻي تون پاڻ تجربو ڪر. تون هاڻي هيئن ڪر، جڏهن نه منهنجا ڀائر سمهي پون، انهن کي ننڊ اچي، تون وڃي منهنجي ڀائرن کي جاڳاء، ننڊ مان اٿار. انهن کي چئين ته توهان جو ننڍو ڀاء جيڪو آهي نه، ان کي پيٽ ۾ سور پيو آهي. پوء تون ويهي تماشو ڏس. مان ته مان هنن جو ڀاء آهيان، نوڪر آهيان، ڇا آهيان؟ مون سان هنن جو ڪهڙو رشتو آهي، پوء تون ڏسجان. هن چيو، ٺيڪ آهي. هن جا ڀائر آيا، کائي پي سمهي پيا. کائي پي سمهي پيا. هن جي زال ڇا ڪيو جو وئي ڇهن ئي ڀائرن کي وڃي تڪڙ ۾ اٿاري. تان جي ننڍي ڀاء کي پيٽ ۾ سور پيو. هن جو ائين چيو ته هو ٽپ ڏئي روئندا، پٽيندا، دانهون ڪندا، جتيون پٽڪا به هٿ ڪونه آيا. ڀڳا آيا هن جي ڪمري ڏي. هن جو ڏٺو ته هاڻي هن کي پڪ ٿي ته نه، هي مون کي ڀينر جيڪو ٽوڪن پيون ته هي هنن جو نوڪر ناهي پر برابر ڀاء آهي. هن جي پنهنجي مڙس سان به ڏاڍي محبت هئي. تنهن جي ڪري هڪڙي ڏينهن هن پنهنجي مڙس کي راز واري ڳالهه ٻڌائي ته مان توکي توسان منهنجي سچي محبت آ، تنهن جي ڪري مان توسان اصل ڳالهه ٿي ڪيان، پر انهي ڳالهه جي منهنجي ڀينرن کي خبر نه پوي. اصل ڳالهه هي آهي ته اسان شهزاديون ناهيون، اسان آهيون ڏائڻيون. اسان جو هتي اهو ڪم آهي. جيڪي باهوڙجي، جيڪي ڀلجي هتي ايندا آهن، اسان انهن کي ائين دوکي سان هتي رهائينديون آهيون. پوء ست ڏينهن رهائي، ستن ڏينهن کان پوء انهن کي کائي ڇڏينديون آهيون. سو هاڻي توهان به هتي اسان وٽ آيا آهيو. توهان کي به اسان اهو ساڳو دولاب ۾ رکيوسي ته اسان شهزاديون آهيون، اسان مڙسن جي انتظار ۾ هئاسي، توهان هاڻي اسان جا مڙس آهيو. پر هاڻي توهان کي جڏهن هتي ست راتيون پوريون ٿينديون نه ته اسان توهان کي ماري توهان جو گوشت کائينداسين. هن جو اها ڳالهه ٻڌي ته ويچارو ڊڄي ويو. هن کي چيائين ته تون مون کي به کائيندينء؟ هيڏي مون سان تنهنجي محبت جي دعويٰ آهي، هيڏي چئين ٿي مون سان تنهنجي سڪ آهي، تون مون کي به کائيندينء؟ هن چيس ته جي نه مان توکي کاوان ها ته مان توکي ٻڌايان ڇو ها؟ مون کي نه اها هجي ها ته مان توکي ٻڌايان ڇو ها؟ مون کي، مون، منهنجي ته توسان ائين سمجهه ڄڻ محبت ٿي وئي آهي. مان تنهن جي ڪري توکي پنهنجي دل جو راز ٻڌايو. جي منهنجي ڀينرن کي خبر پوندي ته ٿي سگهي ٿو ته مون کي ڀينرون ماري ڇڏن. چيائين پوء؟ چيائين هاڻي هيئن ڪر، پنهنجي ڀائرن کي تون اڄ شڪار تي موڪل. روز ويندا آهن شڪار تي، اڄ تون پنهنجي ڀائرن کي شڪار تي موڪل. شڪار تي موڪل، تون هتي ترسي پئه. پوء تون ويهي اسان جو تماشو ڏس. توکي متان منهنجي ڳالهه تي اعتبار نه اچي. جيئن صبح جو هي اٿي ڀائرن جا گهوڙا سنجيندو هو، هن گهوڙا سنجا. ڀائر هن جا تيار ٿيا. ڀائرن چيس هل. هن ڀائرن کي چيو ته توهان ڀلي وڃو شڪار تي، منهنجي اڄ طبيعت صحيح ناهي، موڊ منهنجو ناهي، مان نٿو هلان. ڀائرن چيس ته جي تون نٿو وڃين ته پوء اسان به نه هلنداسين. تون نٿو وڃين ته اسان به نه هلنداسين. هن چين ته نه توهان وڃو، بس اڄ منهنجو موڊ ناهي، باقي ٻيو ڪجهه ناهي، توهان وڃو. نيٺ هن جا ڀائر تيار ٿيا. ڀائر هن جا تيار ٿيا، ڀائر ويا شڪار تي. جڏهن هن جا ڀائر شڪار تي ويا ته هن کي هن جي زال ڪنجون ڏنيون. چيائين ته هاڻي توهان ويندا آهيو شڪار تي ته اسان به وينديون آهيون شڪار تي. هاڻي تنهنجا ڀائر ويا شڪار تي، تون بيماري جو بهانو ڪري سمهي پيو. هي ڪنجون اٿئي، گهڙي کان پوء اسان به وينديونسين شڪار تي. جيئن اسان شڪار تي وڃون، هي پويان ڪوٺيون اٿئي، اهي ڪوٺيون تون کولي ڏسجان، تماشو ڏس. ڏينهن ٿورو مٿي ٿيو ته ڏائڻي به شڪار لاء اڏامي هلي وئي. هي جيئن ويون ته هن ڇا ڪيو جو کنئي ڪنجون، آيو هن ڪوٺين وٽ اچي ۽ ڪوٺيون ڪوٺي کولڻ لڳو. ڪوٺي جو کولي ڏسي ته ان ۾ ست گهوڙا اهڙي قسم جا بيٺا آهن، اهڙي قسم جا بيٺا آهن جيڪي هن پنهنجي عمر ۾ نه ڏٺا. اهڙا گهوڙا جو ائين نه پنڌ ڪن ته پکيء جي مجال ناهي انهن سان پڄڻ جي. زبردست گهوڙا هجن. وري آيو ٻي ڪوٺيء ۾. ٻي ڪوٺي کي تالو کوليائين. ڏسي ته سڄي ڪوٺي شاهي بادشاهي هٿيارن سان ڀري پئي آ. جنگي هٿيارن سان ڀري پئي آ ڪوٺي. بند ڪري وري آيو ٽين ڪوٺيء ۾. ٽين ڪوٺيء ۾ جو آيو، جيئن جو اها ڪوٺي کولي ته اها سڄي ڪوٺي جيڪا آهي، اها ماڻهن جي منڍين سان ڀري پئي آهي. ماڻهن جون منڍيون، سسيون، اها هڪ ٻئي جي مٿان پيون آهن، سسين سان ڀري پئي آهي. هي جيئن اندر ٽپيو ته ان سسين منڍين هن کي ڏٺو. هن کي ڏسي پهريون هن سڀ منڍيون روئڻ لڳيون. هي ٿورو پريشان ٿي ويو. روئي روئي ۽ وري اهي منڍيون کلڻ لڳيون. هي پريشان ٿي ويو ته روئن به ٿيون، کلن به ٿيون ۽ رڳو منڍيون. نهاري هنن ڏي چيائين ته ڇو رو به ٿيون، کلو به ٿيون، ڇا ٿيو اٿو؟ ته انهي منڍين مان آواز آيو ته روئون انهي جي ڪري ٿا جو تو جهڙو سهڻو جوان ست راتين کان پوء مارجي ويندو. ڪڏهن اسان به ائين تو وانگر هتي گهوٽ ٿي ويٺا هئاسين. ستن راتين کان پوء تو جهڙو جوان مارجي ويندو ۽ تنهنجي منڍي بچي اسان سان هتي ملندي. جيئن هي ٻيون منڍيون پيون هن، تنهنجي منڍي بچي هتي پوندي. ۽ کلون انهن جي ڪري ٿيون. کلون انهن جي ڪري ٿا ته ڪهڙي ڳالهه آهي. اسان به ته تو جهڙا ئي شهزادا هياسين. غريب غربا اسان به ڪونه هئاسين. سهڻا سيبتا، پنهنجي دور جا دلير، بهادر، اسان به شهزادا هئاسين. کلون انهن جي ڳالهه تان بس. ڀلا جي تون مري وئين ته ڪهڙي وڏي ڳالهه آهي. اسان به ته تو جهڙا هياسين. هن کي پڪ ٿي ته برابر منهنجي زال واري ڳالهه صحيح آهي. هاڻي هتي ته رهڻ ڏاڍو ڏکيو ڪم آهي. ٻيون ڪوٺيون ڏسڻ تان هن جو ارواح ئي کڄي ويو. ٻين ڪوٺين ڏسڻ تائين هن جو هي جيئن ئي اها ڪوٺي ڏٺئين تان حوال ٻڌئين ته هن جو ارواح ئي کڄي ويو ٻيون ڪوٺيون ڏسڻ جو. هي ڪوٺي بند ڪري چپ چاپ اچي سمهي پيو. شام ٿي، ڏائڻيون به موٽيون شڪار تان، هن جا ڀائر به آيا. رات جو هن زال کي چيو ته تو واري ڳالهه صحيح آ، تنهنجي وڃڻ کان پوء مان وڃي ڪوٺيون کوليون، مان سڀ ڪجهه ڏٺو. هاڻي مون کي پڪ ٿي ته تو جيڪو چيو سو سچ آ. پر هاڻي ٻڌ، مون کي ته چئين ٿي ته تون مون کي ڪونه کائيندينء، مون کي بچائيندينء. پر خدا جو واسطو ٿي منهنجي ڀائرن جو بچاء ڪر. مون کي ڀلي ماريو ته ماريو، پر منهنجي ڀائرن جو بچاء ڪر. ڏائڻ چيس ته، تون ڳڻتي نه ڪر، تنهنجي صدقي اهي به بچي پوندا. تنهنجي صدقي اهي به بچي پوندا. تون پريشان نه ٿي. مان حت الامڪان ڪوشش ڪندس ته توهان کي بچايان. هاڻي توهان هيئن ڪيو، صبح جو سوير جيئن شڪار لاء اٿندا آهيو، توهان وري شڪار جي بهاني اٿو، پر اڄ توهان شڪار تي نه وڃجو. سڌو وڃو پنهنجي ملڪ، ڇو جو هاڻي توهان جو مدو پورو ٿو ٿئي، هاڻي توهان جي ائين سمجهو موت جا ڏينهن اچي ويا آهن. تنهن جي ڪري شڪار جو بهانو ڪري پر سڌو پنهنجي ملڪ ڏي روانا ٿيو. گهوڙن کي ڊوڙائي ڏيو، ملڪ توهان جو پري آهي، هڪ ڏينهن ۾ ڪونه پهچندؤ. پوء جڏهن شام ٿئي، تڏهن ڪنهن ٽڪر تي چڙهي، جبل جو ٽڪر هجي، ڪنهن ٽڪر تي چڙهي ۽ گهوڙن جون کتيون جيڪي آهن، اهي ترارن سان توهان ڪپجو. ترارن سان ڪپي پوء توهان اتي ويهي رهو. اسان توهان کي ڳولينديونسين، ڇو جو اسان جي ڀينرن کي سڀاڻي توهان کي کائڻو آهي. توهان جو نڪرندؤ ته هو توهان جي ڳولا ۾ نڪرنديون. اسان ڳوليندي ڳوليندي نيٺ اچي اسان اتي توهان وٽ پهچنديونسين. جڏهن اسان اتي اچون، توهان کي چئون ته هاڻي هلو ته موٽون. توهان چئجو ته نه، اسان اڄ رات هتي رهنداسين. صبح جو شڪار ڪري پوء گهر موٽنداسين. شڪار ڪري پوء گهر موٽنداسين. اسان جا گهوڙا هي ڏسو ڌڪي ٿي پيا آهن. توهان پنهنجا گهوڙا اسان ڏانهن ڏياري موڪلجو. هي اها صلاح ڪري سمهي پيا. صبح ٿيو، هي شڪار جي بهاني سان جيئن اٿندا شڪار تي روانا ٿيا. ڀائرن کي خبر ڪانه هئي. اتي هن پنهنجي ڀائرن سان سڄي ڳالهه ڪئي ته يارو! اسان ته هتي مزي محبت ۾ اچي ويا آهيون. بي خوف لڳا پيا آهيون. اسان ته سمجهون ٿا ته هي اسان جون زالون هن، هي بادشاهي لڳي پئي آهي. پر يار اصل ڳالهه هيء اٿو. پنهنجي زال واري ڳالهه ٻڌائين، ڪوٺين واري ڳالهه ٻڌائين، هاڻي ڀڄڻ واري ڳالهه ٻڌائين. سو هاڻي مان پنهنجي زال سان صلاح ڪئي آهي. هاڻي جي پاڻ بچائڻو آهي ته جيترو ٿي سگهي گهوڙن کي هڪليو. سڀني جو ٻڌو ته هاڻي سڀني کي اچي ساهه جي لڳي. وٺي گهوڙن کي ڀڄائين. ٻن ڏينهن جيترو پنڌ هڪڙي ڏينهن ۾ ڪڍي آيا. سرحدي جو لڳن اچي گهوڙن کي ڇڪين. ٻن ڏينهن جو پنڌ هڪڙي ڏينهن ۾ ڪڍي آيا. شام ٿي، هڪڙو جبل هجي، ان جي ٽڪريء تي هي چڙهي ويا. اتي جيئن هن سمجهايو هن گهوڙن جون کچون ڪپي اتي ويهي رهيا. هاڻي شام جو ٿي هي ڪونه موٽيا جيئن شڪار تي ويندا ها. ڏائڻين کي ته خبر نه رهي. اتي ڏائڻين کي شڪ پيو ته ڀڻا هي ڇو ڪونه موٽيا، پڪ ڀڄي ويا. ڀڄي ويا، اڙي شڪار ٿو وڃي. هلو، سڀني صلاح ڪئي، هلو ڳوليون. نوسينديون نوسينديون نيٺ اچي هنن کي ڳولي لڌائون. جڏهن هنن وٽ آيون، ڇو دير ڪيو، ڪاٿي هئو؟ هنن چين ته اسان اڄ شڪار تي آياسين، پر اسان کي اڄ شڪار نه لڳو آهي. گهوڙن کي ڊوڙائيندي ڊوڙائيندي گهوڙن جا سنب به ڦٽجي پيا آهن. هاڻي اڳتي وڃون ته به ڪيئن، موٽون ته به ڪيئن. هاڻي توهان اسان ڏي گهوڙا موڪليو ته پوء اسان گهر اچون. هنن کي وهم گمان ئي ڪونه هو ته ڪو اسان جي ڀيڻ سڄو هي پروگرام ٺاهيو آهي. اهو ٻڌي هي ڏائڻيون موٽيون، يڪدم پنهنجا سامونڊي گهوڙا وٺي آيون. گهوڙا وٺي هنن کي اچي ڏنن گهوڙا، سامونڊي گهوڙا، جي هي اڃا وڌيڪ تيز هلندا. هاڻي هلو. پر هن سمجهايو نه ته توهان کي اچڻو ناهي. جڏهن هنن شهزادن کي هلڻ لاء زور رکيو ته ننڍي ڀاء چيو ته اسان جي عادت آ ته اسان هٿين خالي ڪڏهن به گهر نه موٽيا آهيون. اهو اسان جي ائين سمجهو شان جي خلاف آ، اسان جي بهادريء جي خلاف آ ته شڪار تي وڃون ۽ هٿين خالي موٽون. سو اسان کي اڄ شڪار نه لڳو آ، هٿين خالي موٽڻ اسان لاء ائين سمجهو مهڻي جهڙي ڳالهه آ. تنهن جي ڪري سڀاڻي اسان شڪار ڪري پوء گهر اينداسين توهان جي گهوڙن تي. ڏائڻين کي ته ڪو وهم گمان ئي ڪونه هو ته هنن جي ڪا هيء پلاننگ آهي يا ڪا هنن کي خبر پيل اهي. ڏائڻيون هلي ويون. ڏائڻيون جيئن ويون هنن ڇا ڪيو جو گهوڙن تي زينون رکين وٺي گهوڙن کي هل گهوڙن تي چڙهي ۽ هليا. جيترو ٿي سگهين گهوڙن کي هڪليائون. سڄي رات ٻيو ڏينهن گهوڙا ڪاهيائون. رات به ٿي صبح ٿي ويو نه موٽيا. ڏائڻيون وري هنن جي ڳولا ۾ نڪتيون. ڏائڻين کي کٽڪو هجي، ڏائڻيون هنن جي ڳولا ۾ نڪتيون. ننڍي ڀيڻ کي ته سڄي خبر هئي. ننڍي ڀيڻ هنن کي گهڻئي چيو ته نه تڪڙ نه ڪيو، موٽي ايندا. نه نه هلون ٿا، هي ڀڄي ويندا. نيٺ ننڍي ڀيڻ هنن سان گڏ. انهي ڏاڍو هنن کي هيڏي هوڏي ٿيڙيو ته هيڏي ويا هوندا، هيڏي ويا هوندا، پر ڪيڏي ٿرن. نيٺ اچي هنن جي ويجهو پهتيون. ڏٺن ته بڻا مڙس ائين اڏامندا ٿا پيا وڃن. هنن به ڏائڻين کي ڏٺو ته ڏائڻيون پويان اچن ٿيون پيون. ويتر هنن به گهوڙن تي مار وڌي. هاڻي هنن جي ملڪ جو دنگ ۽ ڏائڻيون باقي وڃي ٻن چئن وکن تي رهيو. پنهنجي ملڪ جي دنگ جي تي اچي پهتا. ٻيا سڀ ڀائر ٽپي ويا. باقي جيڪو عقلمند هيو، سياڻو جيڪو هيو، ننڍو ڀاء جيڪو هيو، سڀني جي اهو پٺيان. انهن جو گهوڙو پويان هيو، ٻين جا گهوڙا ٽپي ويا. اتي ڏائڻيون به اچي ويجهو پهتيون. ڏائڻين جو ڏٺو ته ڀڳا ڀڳا ٿا وڃن، هو ڇهه ئي ته ٽپي ويا، باقي جيڪو ننڍو هجي. انهي جيئن گهوڙي کي اڙي ڏئي ۽ گهوڙي کي ڀڄايو پئي ته هڪڙي ڏائڻ جو هٿ هن جي گهوڙي جي پڇ ۾ پئجي ويو. گهوڙي جي پڇ ۾ هن جو هٿ ڏائڻ جو پئجي ويو. هوء ننڍي ڏسي پئي، اڙي ڀڻا منهنجو مڙس ڦاسي پيو. جنهن کي بچايان پئي اهو ڦاسي پيو، ٻيا ڀڄي ويا. هاڻي هن چيو ته هاڻي هتي شرم جي، لڄ جي يا لڪائڻ جي ڳالهه ناهي، جي لڪائيندم ته مڙس مري ويندو. هاڻي هن جو سر ٿو وڃي. اتان رڙ ڪري ۽ مڙس کي چيائين ته انڌا گهوڙي جو پڇ نٿو ڪپين. انڌا گهوڙي جو پڇ نٿو ڪپين. عقلمند جيئن جو زال جو گفتو ٻڌو، ترار ڪڍي ۽ ائين گهوڙي جي پڇ تي جو وهائين ته پڇ ڪپجي وڃي پري پيو. ڏائڻ جو هٿ هيو هن جي پڇ ۾ ته پڇ جيئن پڇ وڃي ڪريو ته ڏائڻ وڃي پرتي ڪري ۽ گهوڙو ٽپي وڃي هنن جي ملڪ جو جيڪو دنگ هيو ان جي هن پار پيو. ڏائڻيون هٿ ملي بيهي رهيون. سمجهي ويون، هاڻي سڄي سر کي سمجهي ويون ته هيء سڄي هنن کي ڀڄائڻ ۾ جيڪا هئي سا اسان جي ڀيڻ هئي. ڏاڍو ڀيڻ کي مياريون ڏنن، ٿڪ لعنت ڪين، ڀيڻ کي ڳالهه ڏنن ڏاڍو. پر هاڻي هو ته ويا هليا. منهن ڀيلڙا ڪري موٽيون. هي اچي پنهنجي ملڪ پهتا. هي اچي پنهنجي ملڪ پهتا، ڏائڻيون هٿ مهٽينديون اچي پهتيون. پهريون داء هيو جيڪو ڏائڻين کان ڇڏائجي ويو. ڇڏائجي به ڪيئن ويو؟ هنن جي ڀيڻ جي ڪري. ڪجهه ڏينهن گذريا، هنن ڀائرن ٿڪ ٻڪ ڀڳا. اتي جيڪو ننڍو ڀاء عقلمند هو، انهي کي اهو ٿيو ته ڀلا ڪيئن به هيون، پر منهنجي زال جيڪا هئي، اها وفادار. انهي جي مون سان محبت هئي ۽ اها جيڪڏهن مون سان محبت نه هجيس ها ته برابر مان به مري وڃان ها. مان ڇا مران ها پر ستئي ڀائر مري وڃون. وفادار زال هئي منهنجي. سو انهي سان بيوفائي نه ڪيان. سڪ لڳس ته هيترا ڏينهن ٿيا آهن، جيڪر مان انهي جو منهن ڏسان، ملانس. ڀائرن سان صلاح ڪئي. ڀائرن چيس ته داتو چريو ٿيو آهين ڇا؟ تون ته اسان سڀني ۾ سياڻو هوندو آهين. اڄ ڪهڙيون ٿو بي عقلائي واريون ڳالهيون ڪرين. خبر به اٿئي ته هو ڏائڻي هن. چيائين يار نه پر منهنجي جيڪا گهر واري آهي نه اها مون سان وفادار آهي. انهي جي وفاداري جي ڪري ته اسان سڀ بچيا آهيون. سو يار مان پاڻ تي غداري جو ٽڪو نه ڏيندس. مان وڃان ٿو هلي. جيڪو هن کان وڏو ڀاء هو، ان چيس، ادا هاڻي جيڪڏهن مڙين نٿو، وڃين ٿو ته يار پوء اڪيلو توکي ڪونه ڇڏبو، مان به توسان هلندس، توکي مان اڪيلو ڪيئن ڇڏيان، مان به توسان گڏ هلندس. هاڻي ٻئي ڀائر وري روانا ٿيا. هلندا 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 هڪڙو کوهه رستي ۾ کوهه هجي، اتي اچي هنن ساهي پٽي. ڏينهن تتو، اتي اچي هن کوهه تي هنن ساهي پٽي. اتي کوهه جيڪو هيو، پپر جو وڻ هيو، ان جي هيٺان هو کوهه جو وڻ. هي ان ڇانء تي ويٺا. کوهه به ڏٺن، وڻ جي ڇانو به ڏٺن، اتي لٿا. هن جو ڀاء جيڪو وڏو هو، ان ڇا ڪيو جو گهوڙن جون واڳون ڪڍي، واڳون ڪڍي پاڻ ۾ رسا ملائي ۽ چيائين ته ڀلا پاڻي ڀريان کوهه مان. آيو پاڻي ڀرڻ، جيئن جو هيٺ نوڙيو پاڻي ڀرڻ جي لاء ته کوهه جو جيڪو ڳل هيو، کوهه جو جيڪو ڳل هو، ان تي هڪڙي پٿر جي مٿان هڪڙي تصوير چٽيل هئي، مورت چٽيل هئي. هڪڙي عورت جي صورت، مورت چٽيل هئي. پر هن به پنهنجي بادشاهي ڏٺي هئي، رعيت ڏٺي هئي، ملڪ ڏٺا هئي، پر هن اهڙي سهڻي عورت دنيا ۾ نه ڏٺي هئي، جهڙي هن تي اها صورت پٿر تي چٽيل هئي. هن اتي ئي پاڻ سنڀاليو. هن چيو ته جيڪڏهن منهنجو ننڍو ڀاء اهو ٿورو حسن پرست آ، جيڪڏهن هن اها مورت ڏٺي نه ته ائين سمجهه ته هوء زال وسري ويندس وري انهي تي ويهي رهبو. اهو سوچي هن ڇا ڪيو جو پهريون ته کوهه مان پاڻي ڪڍيائين. پاڻي ڪڍي اتي گارو ٺاهي، گارو ٺاهي ۽ ان پٿر جي پٿر تي جيڪا صورت چٽيل هئي ان پٿر کي ان گاري سان لنبي ڇڏيائين، گاري سان لنبي ڇڏيائين ته جيئن تصوير ڏسڻ ۾ نه اچي. پاڻي کڻي آيو ڀاء وٽ، پاڻ سان ماني ٽڪي جيڪا هين اها کاڌن، پاڻي ٻاڻي پي ٿڪل هيا اتي سمهي پيا. ڪجهه ٽائيم کان پوء اٿيا. هنن کي پاڻي جي ٿوري ضرورت ٿي وري ته هي وڏو ڀاء وري وڃي پيو پاڻي ڀرڻ. هو اهو پيو چئي ته جيئن منهنجو ننڍو ڀاء هيڏي نه وڃي، متان ڏسي. هو جو وڃي پيو پاڻي ڀرڻ ته عقلمند چيس ته نه ادا نه، سويل به تڪليف تو ڪئي، پاڻي تون ڀري آئين، سو هاڻي تون بيهه، هاڻي وارو منهنجو آهي. هن چيس ته ادا انهي ۾ ڪهڙي ڳالهه آهي، تون ويهه، مان ٿو وڃان. هن چيس ته نه نه نه، مان ويندم. تڪ اٿيو. اٿيو. هن کي کٽڪو ٿيو ته يار هاڻي جنهن ڳالهه کان لهرايان پيو الله ڪري متان اها ڳالهه نه ٿئي. هي آيو کوهه تي. کوهه تي جو آيو ته هو پٿر تي هن مٿان مٽيء سان لنبي هئي، پر اس جو لڳس، اس جو لڳي، اس جو لڳي ته وري اها ساڳي تصوير ان تي چٽي ٿي وئي. جيئن هن اها تصوير ڏٺي، هي تصوير ڏسي بيهوش ٿي. ڪجهه گهڙي گذري ڀاڻس کي کٽڪو هيو، هن دير جو ڪئي، ڀاڻس اچي ڏسي ته هي بيهوش لڳو پيو آهي. ڀاڻس هن کي کنيو، پاڻي ٻاڻي مٿان هارينس، پاڻي پيارينس. ۽ ڏٺائين ته تصوير جيئن صاف هئي، تصوير هن مهل به ائين. اڙي اها صاف ڪيئن ٿي وئي؟ برابر هن تصوير ڏٺي تڏهن بيهوش ٿي ويو. تڏهن منهنجو ڀاء بيهوش ٿي ويو. هي هوش ۾ آيو، ڀاء کي چيائين ته ادا! جيڪڏهن انهيء تصوير واري عورت مون کي پرڻائيندين ته ٺيڪ، نه ته ائين سمجهه ته اسان جو مڙهه مقام اٿئي انهيء کوهه تي. اها تصوير واري عورت مون کي ان سان منهنجي شادي ڪرائي. ڀاڻس حيران ٿي پيو. ڀاڻس حيران ٿي پيو ته هاڻي ڪنهن تي تصوير ٺاهي آ، ڪيئن ڳوليان، نه ڪو ماڻهو نه ڇيڻو، ڇا آهي؟ پر هي ضد ڪري بيهي رهيس. ننڍو ڀاء هوس، پيارو ڀاء به هيس. هن ڀاء کي چيو ته هاڻي تون هلي وڻ جي هيٺان ويهه ته ڀلا مان ڳولا ڪيان. مان ڳولا ڪيان. ڀاء کي ويهاري هن ڇا ڪيو جو وري اچي گارو ٺاهيائين. گارو ٺاهي وري ان تصوير کي لنبي. تصوير کي لنبي ۽ پهريون ته هن اهو چيو ته مان پهريون ته اهو ڏسان ته مان جو تصوير کي لنبيو ته اها تصوير صاف ٿي ڪيئن؟ تصوير کي لنبي پاسو وٺي ويهي رهيو. گهڙي ڪانه گذري ته هڪڙو ڪارو نانگ آيو، اهو اچي انهي تصوير تي ليٽڻ لڳو. جيئن تصوير تي ليٽي پيو ته هي جيڪو هن جيڪو مٽيء سان لنبيو هو، گاري سان لنبيو هئين ته اهو گارو لهندو ويو، وري اها تصوير صاف ٿي وئي. هي سمجهي ويو ته حرڪت سڄي انهي نانگ جي آهي. هي حرڪت سڄي انهي نانگ جي. مان به جيڪا لنبي هئي سا نانگ چٽي ڪئي. هن مهل به اهو نانگ ٿو چٽي ڪري. هن کوهه ۾ چتائي ڏٺو، ڏسي ته کوهه جي پاسي ۾ هڪڙي دري لڳل آ، اندر کوهه ۾ پاسي ۾ هڪڙي دري لڳل آ، پر دري بند هئي. شڪ پيس ته ضرور انهي دري اندر ڳالهه جي خبر پوندي. اهو ڳالهه سوچي آيو ڀاء وٽ. ڀاء کي چيائين دادا ڀلا هاڻي تون مڙين ڪونه ٿو، گهوڙي گهوڙن جون واڳون جيڪي آهن نه اهي پاڻ ۾ ڳنڍ. مان لهان ٿو کوهه ۾ واڳن سان. ڳوليان وڃي، پوء جيڪو ٿيڻو هوندو ته ٿي پوندو. واڳون ڳنڍي ۽ هٿ ۾ واڳ وجهي پاڻ کي قابو ڪري مٿان ڀاڻس جهلي بيٺو. هي لٿو کوهه ۾. لٿو کوهه ۾، سڌو انهي دريء وٽ ويو. دريء کي جو کوليائين، ڏسي ته انهي مورت واري شهزادي ويٺي آهي، جيڪا مٿي تصوير ڇپيل هئي نه، اها ساڳي شهزادي ويٺي آهي. هڪڙي شهزادي ويٺي آ، پر هي ڇا؟ هڪڙو ديو آ، اهو ان جي گوڏي تي مٿو رکي ستو پيو آ. ساڳي اها شهزادي ويٺي آ ۽ ان جي گوڏي تي هڪڙو ديو آ، اهو پنهنجي مٿو رکي ستو پيو آ. شهزادي هن کي ڏٺو. هن به ڏٺو، پر شهزادي هن کي ڏسي عجب ۾ اچي وئي. اشارو ڪيائينس ته چپ، اشاري سان چيائينس ته چپ. اشارو ڪيائينس ته چپ. هن دري کولي، سڄي دري کولي. سڄي دري کوليائين ته شهزادي هيئن دريء مان منهن ڪڍيو. هن جو دري کولي ته شهزادي دريء مان منهن ڪڍيو. منهن ڪڍيائين ته هيئن مٿي کوهه تي نظر پيس. مٿي عقلمند بيٺو هيو. عقلمند بيٺو هو. عقلمند جي به نظر هن تي پئجي وئي. اڙي بڻا هيء ته اها ساڳي مورت واري آ. ٻنهي هڪ ٻئي کي ڏٺو. وري پوئتي ٿي. اتي عقلمند جي ڀاء شهزادي کي اشارو ڪيو ته هاڻي تون هيئن ڪر، هي ستو پيو آ. اشارو ڪيس ته تون آهستي آهستي ڪري اهو جيڪو گوڏو جنهن گوڏي تي هي ستو پيو آ، هن کي اشاري ۾ چئين ته تون گوڏو پنهنجو ٻاهر ڪڍ، هن کي گوڏو مان ٿو ڏيان. جيئن ستو ئي پيو هجي. گوڏو تون ٻاهر ڪڍ، آهستي آهستي هن کي گوڏو مان ٿو ڏيان. شهزادي پهريون ته ٿورو ڊڄي، هٻڪي، پر پوء جو يڪو هيء به ويچاري ائين سمجهه ڄڻ جيل ۾ هئي، اميد ٿيس پنهنجي آجپي جي، ٿوري دل ٻڌئين. دل ٻڌيائين. آهستي آهستي ڪري ۽ هن پنهنجو گوڏو ڪڍيو. آهستي آهستي ڪري هن پنهنجو گوڏو ڪڍيو. گوڏو جيئن هن ڪڍيو ته عقلمند جي ڀاء وري آهستي آهستي پنهنجي ٽنگ سيري ۽ ديو جي ڪنڌ جي هيٺان، هوء ڪنڌ هوڏانهن ڪڍي پئي، هي ٽنگ اندران ڏيس، معنيٰ ديو کي ساڳي اها ٽيڪ. شهزادي جي ٽنگ جو آجي ٿي ته شهزادي اٿي. شهزادي اٿي، آئي دريء وٽ، ڏسي ته رسو ٽنگيو پيو آهي. وڌئين رسي ۾ هٿ، عقلمند هن کي ڇڪيو، نڪتي ٻاهر. جيئن ٻاهر نڪتي ته عقلمند کڻي هن کي گهوڙي تي چاڙهيو. گهوڙي تي چاڙهي ۽ گهوڙي کي کڻي اڙي هنئي. پوئتي ڀاء ڏي نهاريائين ڪونه. ايڏو معنيٰ هي ويچارو ٿي ويو، مئو ٿي ويو. هيو ته سياڻو سي به ٿو، ڀائرن جي پاڻ ۾ دل به هئي، پر انهي مهل هن جا هوش خطا ٿي ويا، جو ڀاء ڏي به ڪونه نهاريائين. هن کي کڻي وٺي ٿو گهوڙي کي اڙي ڏئي. نهاريائين ڀاء ڏي ڪونه. هاڻي ديو هن جي گوڏي تي ستو پيو هجي. ڪجهه گهڙي گذري ته ائين ديو ائين ٿوري اک ڇنڀي. اک ڇنڀي چيائين ته او منهنجا يار! ته عقلمند جي ڀاء ورندي ڏنس ته تنهنجي يار کي کڻي ويو منهنجو يار. هن چيو او منهنجا يار ته هن چيس ته تنهنجي يار کي کڻي ويو منهنجو يار. ديو چيس ته بيوقوف اهو يار نه هو پر يارن جو خار هو. ياري جا پنڌ اڃا پري. گهڙي گذري، وري ديو چيو او منهنجا يار ته هن چيس ته تنهنجي يار کي کڻي ويو منهنجو يار. ديو وري به چيس ته بيوقوف اهو يار نه هو پر يارن جو خار هو. ياري جا پنڌ اڃا پري. آخر ڪجهه گهڙي رکي ٽيون دفعو ديو جو چيو ته هن ساڳيو جواب ڏنس. ديو چيس ته بيوقوف توکي ڪهڙي خبر. ٻڌ ته مان توکي يارن جي ڳالهه ٻڌايان ته ياري جا پنڌ اڃا پري. هاڻ ديو ڳالهه ٿو کڻي. ديو چيس ته هڪڙي سوداگر زادي ۽ چاڪيء جي پاڻ ۾ ياري. هڪڙي سوداگر زادي ۽ چاڪيء جي پاڻ ۾ ياري. جڏهن سوداگر واپار تي ويندو هو ته ڇهه مهينا ائين لائيندو هو. ڇهه مهينا واپار تي هليو ويندو هو، پوء موٽندو. پوء هي جو ويندو هو هليو ته ان وچ ۾ هن جو دوست جيڪو چاڪي آ، اهو وڃي سوداگر جي گهر رهندو هو، سمهندو هو، ٽڪندو هو سوداگر جي گهر. رات جو سوداگر جي زال سان گڏ ساڳي کٽ تي سمهندو هو. هن جو يار چاڪي سوداگر ويندو هو پرديس ته چيل هوندو هوس ته منهنجي گهر جو خيال ڪجان ته هو ايندو هو رات جو اچي رهندو هو هن جي گهر پر ساڳي کٽ تي هڪ ئي کٽ تي هيڏانهن هن جي زال سمهندي هيڏانهن هن جو يار سمهندو. ڳالهه لڪڻ جي ڪانه هئي. ڇهه مهينا جو هليو ويندو هو. شهر ۾ اها ڳالهه هلي وئي. شهر ۾ ڳالهه هلي وئي ته هي آ ياري اڄوڪي. نيٺ ڪن ماڻهن وڃي اتان جو جيڪو بادشاهه هو انهي جا ڪن ڀريا ته سائين هي اٿو اڄوڪا يارن جا حال. پارت ڪري ٿو وڃيس رات جو گڏ کٽ تي ستا پيا آهن. بادشاهه جو ڳالهه ٻڌي بادشاهه رات جو چمڙا پوش ڪري چيائين ته اڄ مون کي اهو ڏسڻو آهي. پڇا ڪري آيو سوداگر جي گهر وٽ. ان جي گهر جي ڀر ۾ اچي جيئن سنجهو ٿيو ته هي اچي لڪي ويٺو. اوندهڙي ٿي ته چاڪي به آيو. چاڪي جو آيو ته سوداگر جي زال هنڌ اڇايو. چاڪي هنڌ تي سمهي پيو. سوداگر جي زال ڪم ڪار لاهي اها به اچي هنڌ تي ستي. بادشاهه ڏٺو سوداگر جي زال ڏاڍي سهڻي. سوداگر جي زال ڏاڍي سهڻي. هن کي پڪ ٿي ته بنا پوء چاڪي بيمان تڏهن ٿيو آهي. هن جي سونهن ڏسي بيمان چاڪي تڏهن ٿيو آهي. بڻا دوست آهن پاڻ ۾، هو ڪيئن هن کي پارت ڪري ويو آ ۽ چاڪيء جو ڪم هي آ ۽ پويان هن جي زال جو ڪم به هي آ جو پنهنجي مڙس جي سان وفادار ناهي. پر ٺيڪ آ، ترس. بادشاهه ڄڻ مطلب هڪڙو حيران ٿي ويو، عجب ۾ اچي ويو، سوچ ۾ اچي ويو ته بڻا ڇا ائين به ٿيندو آ؟ بادشاهه ويهي رهيو اتي، ويٺو پيو ڏسي، ستا پيا هجن. ڳالهائيندي ڳالهائيندي ڪجهه گهڙي کان پوء بادشاهه ڏٺو ته ٻنهي کي ننڊ کڻي وئي. بادشاهه ويٺو هجي. ڪجهه ٽائيم کان پوء ننڊ ۾ جيڪڏهن مائيء جي ڪپڙي جو پلئه اچي پيو چاڪيء کي لڳي ته چاڪي رڙ ڪري پيو چيس ته ادي پنهنجو ڪپڙو سنڀال. ۽ مائي پنهنجو ڪپڙو سنڀالي پئي. وري جي ننڊ ۾ چاڪيء جي ڪپڙي جو ڪو پلئه مائي کي پئي لڳو ته مائي دانهن ڪري پئي چيس ته ادا پنهنجو ڪپڙو سنڀال، سنڀالي پوء سمهه. چاڪي وري پنهنجو ڪپڙو پيو سنڀالي. بادشاهه سڄي رات اهو تماشو ڏسي پيو. هاڻي ته وري بادشاهه اڃا حيران ٿي ويو ته ڀلا هي ڇا؟ ماڻهو ڇا پيا چون وري هي ڇا آهي؟ ستا به گڏ پيا آهن پر هي ڇا آهي؟ بادشاهه سڄي رات ويهي هنن جو اهو تماشو ڏٺو. صبح ٿيو، سوجهڙو ٿيو، بادشاهه نڪتو. بادشاهه آيو، بادشاهه کي آنڌ مانڌ هجي. پنهنجي وزير کي گهرائين. وزير کي چيائين، وزير مان هي تماشو ڏسي آيو آهيان ڏاڍو هڪڙو عجيب تماشو مان ڏسي آيو. وزير سان سڄي ڳالهه ڪيائين ته ماڻهو جيئن چوندا هئا اڄ مان پاڻ اهو اکين سان ڏسڻ ويس پر هي ڇا مان ته اتي هي رنگ ڏسي آيو آهيان. مان اڄ اتي هي رنگ ڏسي آيو. سو وزير برابر چاڪي جيڪو آهي نه چاڪي سوداگر جو وفادار دوست آهي. چاڪي ماڻهو ڪوڙ، ماڻهو غلط پيا چون چاڪيء لاء. مان اڄ پاڻ پنهنجي اکين سان ڏسي آيو آهيان ته چاڪي هن جو وفادار دوست آهي ۽ ههڙي دور ۾ اهڙا وفادار دوست ڪاٿي ٿا ملن. وزير چيس، سائين توهان ڏسي آيا آهيو ته برابر وفادار هوندو. برابر وفادار هوندو. وزير کي چيائين ته وزير هل هلو. ٻئي ڄڻا نڪتا. هلندا هلندا آيا چاڪيء وٽ. بادشاهه به وزير به آيا چاڪيء وٽ. اچن جو ته چاڪي گهاڻو پيو ٿو هلائي. چاڪي گهاڻو پيو ٿو هلائي. بادشاهه کي ۽ وزير کي جو هن ايندي ڏٺو، ڪم ڇڏي اڳتي وڌي بادشاهه ۽ وزير سان ادب سان اچي مليو. ادب سان مليو، هٿ ٻڌي ۽ بيٺو هجي ته الائي ڪيئن مون ڏي آيا آهن. سائين حڪم، ڪيئن تڪليف ڪئي اٿو، مون ڏي مون کي گهرايو آهي. بادشاهه چيس ته چاڪي ڳالهه ٻڌ، مان آيو آهيان توسان ياري رکڻ. مان توسان ياري رکڻ آيو. چاڪي جو ٻڌو ته چاڪي ويچارو دهلجي ويو ته بڻا الائي بادشاهه بڻا مان چاڪي بادشاهه هي پوء الائي ڪهڙو ڪو ٿيو الائي مون کي ماريندو الائي ڇا ڪندو هاڻي مون سان بادشاهه ياري ڪيئن رکندو. چاڪي چيس ته ائين ڊڄي پيو چاڪي چيس ته سائين مان تيلي مون کي کائڻ جيترو به ڪونهي تهان بادشاهه مان زمين تهان آسمان اهو ڪيئن ٿو ٿي سگهي. اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ ڪيئن مان توهان توهان جو جوڙ ٿيندس؟ منهنجي ياري توهان سان ڪيئن ٺهندي؟ بادشاهه چيس ته يار ڪجهه به ٿئي پر مان آيو هان تو وٽ انهي لاء مان توسان ياري رکندس. سائين مان غريب مان هينء، پر بادشاهه چيس، ڇا به چئه، مان اڄ آيو انهي لاء آهيان ته مان توسان ياري رکندس. مان توسان ياري رکندس. چاڪي ڏٺو ته هاڻي بادشاهه جو ان ۾ ڀوڳ ناهي. بادشاهه مڙي به نٿو. منٿون ٿو ڪيان، دانهون ٿو ڪيان، بادشاهه مڙي به نٿو. سائين، پر هاڻي منهنجي حال جي ته توهان کي خبر آ. منهنجي حال جي ته توهان کي خبر آ. هاڻي جي بسم الله، مان توهان کي انڪار ته نٿو ڪري سگهان. اچو ڀلا. اندر ائين ڪوٺڙي هيس، ان ڪوٺڙي ۾ هنن کي وٺي آيو. ڪنڊ ۾ هڪڙو پراڻو تڏو پيو هجي ڇڳل. اهو تڳو، تڏو کڻي، ڇنڊي ۽ هيٺ رکيائين، سائين اچو ويهو. هاڻي هو چاڪي ويچارو غريب، ڀلا هاڻي جي مون سان ياري ٿا رکو ته جهڙو منهنجو حال آ ته مون سان ان حساب سان هلندؤ. سائين ويهو، ويهاريائين. هي ويٺا تڏي تي. گهر گڏ هيس. زال کي چيائين ته جوئر جي رٻ، جوئر جي رٻ اهڙي تيار ڪر، جيڪا صفا معنيٰ ائين ڍڪ ڀيڻ جهڙي هجي، پيئڻ جهڙي هجي. اهڙي رٻ چانورن جو هن جو ڪڻڪ جو ڀت يا ڪيئن ڪبو آهي نه يا جوئر جو، پر نه هي رٻ ڪر جيڪا پيئڻ جهڙي هجي. زال کي چئي آيو. اچي ويٺو بادشاهه سان، گهڙي گذري، سمجهئين ته تيار ٿي هوندي، ويو اندر، جڏهن ڏٺئين ته رٻ تيار آ. ٺڪر جا، هي اڳئي غريب هيو، ٻه ڀڳل پيالا، ڀڳل پيالا هجن ٺڪر جا، انهن ۾ اها رٻ وجهي کڻي آيو ٻنهي جي اڳيان. سائين مان غريب منهنجو جهڙو حال آ، بسم الله منهنجي تڏي تي آيا هو. هنن جي اڳيان جو رکيائين ته وزير به ڏٺو، بادشاهه به ڏٺو. رٻ سا به ٺڪر جا ڀڳل پيالا هجن انهي ۾. هاڻي وزير ته هن کي ڪونه ڏٺو، پر بادشاهه ته هن جو رات جو ڪمال ڏسي آيو هو نه. سو باادشاهه ڪونه باقي وزير کي ڏاڍي ڪاوڙ لڳي ته ڀلا هي چاڪيء جو پٽ هي ڇا ٿو ڪري؟ اسان جي شايان شان ڪجهه به نه، هي ٺڪر جا تڏي تي ويهاريو اٿئي هيٺ جي ۽ ڀڳل پيالا ٺڪر جا ان ۾ جوئر جي رٻ. پر هاڻي بادشاهه سان گڏو ڪڇي نه سگهيو. باقي بادشاهه ڇا ڪيو، بادشاهه جو رات جو جو هن جو رنگ ڏسي آيو هو ته بادشاهه تي ڄڻ اهو جو اثر هيو ته بادشاهه ڇا ڪيو، اهو ٺڪر جو ڀڳل پيالو هٿ ۾ کڻي بسم الله ڪري ۽ رٻ پيئڻ شروع ڪئي. رٻ پيئڻ شروع ڪئي. بادشاهه جو پيتو ته لاچار وزير کي پيئڻو پيو. وزير به نيٺ اها رٻ پيتي. هي رٻ به پي ڪجهه گهڙي ويهي هنن چاڪي کان موڪلايو. چاڪي کان موڪلائي ٻئي هليا. ٿورو ٻاهر نڪتا ته وزير بادشاهه کي چيو ته سائين ڪميڻو هي ڇا ڪيائين؟ اسان جي شان کي به ڪونه ڏٺائين. توهان به سائين ڇا توهان کي چئجي، توهان به قهر ٿا ڪيو. ڪاٿي توهان، ڪاٿي هڪڙو خسيس چاڪي. پر بادشاهه جو هن جو رنگ ڏسي آيو ته بادشاهه وزير کي جواب نه ڏنو. سوچيائين ته وزير پنهنجي جاء تي صحيح آهي، پر هاڻي بادشاهه پاڻ اکين سان رنگ ڏسي آيو هو، تنهن ڪري بادشاهه کي ڄڻ هن جي لاء ٿورو قدر هيو. ٻئي ڏينهن تي هن چيو ته هاڻي وزير ڪاوڙجي ٿو، وزير کي مزو نٿو اچي، سو وزير کي ڇڏي بادشاهه پاڻ چاڪي وٽ اڪيلو آيو. اڪيلو آيو پاڻ. چاڪي جيئن بادشاهه کي اڪيلو ايندو ڏٺو، اڳتي وڌي ۽ بادشاهه جي آجيان ڪئي. اندر هن کي گهر ۾ وٺي آيو، مٿي ماڙيء تي هڪڙو ڪمرو هجيس، بادشاهه کي وڃي انهي ڪمري انهي ماڙيء تي ويهاريائين. بادشاهه کي مٿي اتي ويهاري، زال کي چيائين ته جيڪو گهر ۾ ڀلي ۾ ڀلي شيء هجي، اها تيار ڪر. جيڪا ڀلي ۾ ڀلي شيء هجي، اها تيار ڪر. ڪجهه گهڙي ۾ کاڌو تيار ٿي ويو. آندائين بادشاهه جي اڳيان. بادشاهه کاڌو. بادشاهه اڄ عجب ۾ پئجي ويو. اڄ عجب ۾ پئجي ويو ته ڪلهه ڇا هو؟ ڪلهه ٻاهر تڏي تي ويهاريائين. رٻ ٺڪر جا ڀڳل پيالا اڄ هيڏي مان شان سان ويهاريو اٿئين. کاڌا پيتا به مثال زبردست. ۽ وري وڏي ڳالهه اها ته هو ماني جو تيار ٿي ته ماني کڻي پئي اچي چاڪيء جي زال. هر ماني کڻي چي، هر پاڻي کڻي چي، شيء کٽي ته اها هر هر اچي پئي. ته بادشاهه چاڪيء جي زال کي ڏٺو. اها جو اچي پئي ته بادشاهه ڏٺو ته اها به ائين سمجهه ڄڻ چوڏهينء جو چنڊ هجي. سهڻي. بادشاهه اڃا وڌيڪ حيران ٿي ويو. بادشاهه جو چاڪيء جي زال ڏٺي ته بادشاهه جي دل کوٽي ٿي پئي. بادشاهه هن جي سونهن جو ڏٺي ته بادشاهه جي دل کوٽي ٿي پئي. چاڪي بادشاهه جي اکين مان ئي محسوس ڪري ورتو، تاڙي ورتائين ته بادشاهه جي نيت ۾ خلل آهي، منهنجي زال هر هر جيڪو اچي ٿي. بادشاهه ڳالهائي مون سان ٿو پر بادشاهه جو خيال سڄو هوڏي آهي. بادشاهه جو خيال سڄو هو. هاڻي بادشاهه جي اٿڻ تي دل نه پئي ٿئي. کائي پي ويٺا جو ته هاڻي چاڪي بادشاهه کي ويهي ۽ زور پيو ڏي. بادشاهه کي زور پيو ڏي. ويٺي ويٺي ڏينهن گذري ويو. ڏينهن گذري ويو، رات ٿي وئي. رات ٿي وئي. هي ويٺو پيو بادشاهه کي زور ڏي. زور ڏي. هاڻي بادشاهه جو خيال هجي ته رات ٿي آ. چاڪي ننڊ ڪري ته مان هن جي زال سان وڃي ڪا ڪچهري ڪيان. چاڪي ننڊ ڪري ته مان هن جي زال سان وڃي ڪا ڪچهري ڪيان. پر چاڪي به بادشاهه جي نيت سمجهي ويو. بادشاهه چيس بس هي زورن کان بس نه ڪري. نه سائين ٿڪل هوندؤ. هر ٽنگن کي، هر ٻانهن کي، هر مٿي کي. چاڪي ويٺو زور ڏي. بادشاهه چيس بس هي چئي نه سائين منهنجا توهان مهمان هو، وڏي ڳالهه منهنجا يار هيو. نه نه نه. بادشاهه جي بادشاهه روڪي ته جيڪر هي سمهي ته مان هن جي زال سان ڪچهري ڪيان. هي مڙي ڪونه. آخر ائين زور ڏيندي ڏيندي سج به اڀري ويو. سج به اڀري ويو. سج اڀريو. جيئن سج اڀريو، چاڪي اٿيو. چاڪي اٿي ۽ بادشاهه جي پيرن تي هٿ رکيا. بادشاهه جي پيرن تي هٿ رکي. بادشاهه جي پيرن تي هٿ رکي ۽ ٻانهون ٻڌي بادشاهه کي چيائين ته سائين ياريء جا پنڌ اڃا پري هن. سائين ياري جا پنڌ اڃا پري هن. مان سڀ سمجهان پيو. جيڪڏهن مان ننڊ ڪيان ها نه ته تنهنجي نيت ٻي هئي. مان سڀ تنهنجي نيت سمجهي ويس. مان ننڊ ڪيان ها ته تنهنجي نيت ڪا ٻي هئي. هاڻي هل ته مان توکي پنهنجا دوست ڏيکاريان. هل ته مان توکي پنهنجا دوست ڏيکاريان. هاڻي تون هيئن ڪر، ڪوٽوال جا ڪپڙا ڪري، مون کي هٿ ڪڙيون هڻي، سوداگر جي زال وٽان هلي لڳ. سوداگر جي زال وٽان، هو جنهن وٽ بادشاهه ڏسي آيو هوس، اتان هلي ان جي در وٽان هلي ٽپ، مون کي ائين سمجهه ته جوابدار ڪري، تون ڪوٽوال وارو حساب ڪري اتان ٽپ. بادشاهه آزمائڻ خاطر ائين ڪيو. جڏهن چاڪي سوداگر جي گهر وٽان ٿي لنگهيو، تڏهن بادشاهه هڪل ڪري چيس، هل ڙي چاڪي، تو به گهڻا ڏينهن ملڪ کاڌا آهن. مائي چاڪي جي نالي ٻڌڻ سان ئي جيئن مائي چاڪي جو نالو ٻڌو، ڊوڙي در تي آئي. ڏٺئين چاڪي ٻڌو پيو آ. ڪوٽوال اٿس. ڪوٽوال کي ڏسي ڏڪي وئي. اڳتي وڌي ۽ هن کي چوڻ لڳي ته ادا انهي کي ڇڏ، جيتري دنيا وڻئي مون کان وٺ. جيترو ڏنڊ ڏوهه وڻئي مون کان وٺ. بادشاهه چيو ته نه اصل نه ڇڏيندومانس. مائي چيو ته هي سڄي جائداد جيڪا ملڪيت آ نه، هيء سڄي ملڪيت وٺ. جيڪو هي منهنجو گهر آ، هن ۾ جيڪو سامان آ، ملڪيت آ، اهو سڀ وٺ. مان رڳو مٿي تي پوتي، پوتي پائي مان ٻاهر نڪري ٿي بيهان. تون هن کي ڇڏ. جيڪو آهي تون کڻ، مون کي رڳو پوتي پائڻ جي موڪل ڏي ته پوتي پائي ٻاهر نڪران. هن کي ڇڏ. بادشاهه چيو، نه. اڳتي وڌيا. چاڪي بادشاهه کي چيو ته هاڻي فلاڻي مڪان وٽ هل. بادشاهه هن کي وري اوڏانهن وٺي ويو. مڪان جي ٻاهران هڪل ڪري چيائين ته هل ڙي چاڪي تو به گهڻا ڏينهن ملڪ کاڌا آهن. مڪان ۾ هڪ ملنگ ويٺو هو، جنهن جو اهو آواز ٻڌو ته ٻاهر اچي ڏٺائين، ساڳو چاڪي هنارو دوست به ڪوٽوال ٻڌيون وٺي ٿو وڃيس. اندر ويو سو هڪڙو وڏو ڏنڊو کڻي ائين بادشاهه تي سڌو ٿي آيو. چيائينس ته چاڪي کي ڇڏ، نه ته هڪڙو ئي ڏنڊو سر ۾ ڏيندوسين. صفا اکيون ڳاڙهيون هجنس ائين بادشاهه کي جيئن جو اولاريائين ته چاڪي کڻي هٿ ڏنس ۽ بادشاهه لاچار ٿي چاڪي کي ڇڏي ڏنو. هلندي مهل چاڪي بادشاهه کي چيو ته بادشاهه دوستي ائين ٿيندي اٿئي. بادشاهه به چيو ته ها يار، بيشڪ مان تنهنجي دوستيء جي ڏانء جو ناهيان. برابر جيڪا دوستي تنهنجي آهي نه، مان انهي دوستيء جي ڏانء جو ناهيان. بادشاهه شرمندو ٿي ۽ بادشاهه هن کي ڇڏي ويو هليو. اها ڳالهه پوري ڪري ديو جيئن جو انهي ويٺو هو، هن گوڏو ڏيون ۽ ديو هن جي گوڏي تي ستو پيو هو. ديو اها ڳالهه هتي پوري ڪري، هن جي ٻانهن ۾ هٿ وجهي، وٺي جو ائين سٽ ڏنس ته هي وڃي کوهه کان ٻاهر پيو. کوهه کان ٻاهر پيو. ٻاهر نڪتو، ڏسي ته گهوڙو هن جو ٻڌو پيو آ، باقي نه ڀاڻس آ نه شهزادي. چڙهيو گهوڙي تي، سڌو آيو گهر. گهر جو آيو ته اتي ڀاء مليس. ڀاء جو مليس ته ڀاڻس جو هن کي ڏٺو ته ڀاڻس ڏاڍو لڄي ٿيو ته ڀلا مان هي ڪهڙي بيوقوفي ڪئي جو ڀاء کي هتي کوهه ۾ ڇڏي، موت جي منهن ۾ ڇڏي ۽ هيڏي هليو آيس. هن ٽوڪ خاطر چيس ته ادا ديو سلام ڏيندو هئي. چيائين ادا ديو سلام ڏيندو هئي. عقلمند اهو جو ٻڌو ته ائين ڪنڌ جهڪائي کڻي ڀاء کي ڀاڪر وڌائين. چيائين ها ڀاء مون کان غلطي ٿي وئي. سو ادا اهي اٿو ياريء جا پنڌ، ياري جا پنڌ برابر ڏاڍا ڏکيا آهن.